بازار روٹک ءِ نیمگ ءَ آخری بازار منی۔ بلے۔ ترا چچو وہدے ناکو پیروز کہ تو گوں اے دونلی ءَ اے ساز ءَ گوں ہمگرنچ ئے؟ منا چہ بھٹوئی، بھٹوئی ہما ٹیما کہ بھٹوئی بادشاہی بوتا، ہما ٹیما ما ہمیشی گرم، ہمیشی۔ چونی، اولی رند چونی ءَ ترا کشتے؟ منا اولی رند ہمیش کہ منی چم خراب بوتگاں۔ من پسان بوتگوں، منی چم خراب بوتگاں، گپتگش، ہچ ندیستا۔ بلے۔ گڑا منا برتگش کراچی ءَ، اے ڈاکٹراں آپریشن کرتا، چم منی شر نہ بوتگاں۔ چم کہ شر نہ بوتگاں، چم ڈاکٹر گوشن تئی چم نہ باں۔ من براسر گوشتا، منا تو چم آ گوشتا کہ نہ باں، منا و یک دردے دلا نشتا، کولے ہما لیلا یا اشی دردے منا دلا انت، مجنون جنگلا انت۔ صحیح۔ صحیح۔ گڑا منا شپاں واب نہ اہتا۔ بلے۔ من براسر گوشتا، منی چم کہ نہ باں، منا جپتے نال بگر بدے۔ گڑا من لی مارکیٹ آہتا، 5 روپیہ وجہ جپتے نال زرتا۔ اودا من شپ رو جتا، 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 بگر استادا من نل سکتا۔ او من ہمے نالا وتی روزگار۔ چنچو سال تئی عمر چنچو بوتا ودی؟ آ دی منی عمر بوتا اندازہ 17، 18 سال بوتا۔ صحیح۔ ترا دگہ برات ہستے؟ شکر ہیں اللہ، ما چار برات بوتگاں۔ آخری منوں۔ سے گوہار بوتگاں، چار براس۔ آخری منوں۔ بلے۔ گڈلو۔ تو اولی رندا اے نل گڑا کسے کرا سکتا، کسے ترا گوشتگاں گوں اے نلانی جنگا؟ منی چو گوشاں ہشک کرتا، مئے جاگہ بوتا، سازگر بوتا، بائیان بوتا، منی ناکوئے بوتا، من ہشک کتگاں۔ صحیح۔ بلے آئی منا سوج سر نہ کرتا، من وتی ہسٹری ذہن میکر بلوچی۔ اے نل زرتا۔ زرتا، ہاں، ہاں۔ ہاں، منی حبا، منی عشقا۔ بلے۔ تو اولی رندا کجا گڑا ترا چو یاد بی گیر کیت کہ اولی رندا تو کجا تو نل جت؟ اولی رند ہمیش انت کہ من مکران ءَ گشت کرتا۔ من تاں دشت ءَ شتگوں، سنٹ ءِ سرا، نگورا۔ ہاں۔ اے شہراں من چیزے وقتا گشتگوں۔ بلے۔ آخری جاگہ منی بوتا ساز و زیملانی بخشی بلوچ گوادر ءَ۔ ہاں، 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 ہاں۔ گوادر ءِ ہوٹل ءَ تو جی، جتا۔ جی، جی، جی۔ ناکو پیروز، مئے چاروک و گوشداروک وداریگاں کہ ترا گوش بداراں، تو مارا چے اشکنائینے، چیزے مارا سازے اشکنائینے، زہیروگے اشکنائینے، زہیریگے اشکنائینے، یا دگہ چیزے اشکنائینے۔ بلے۔ ہرچی کہ شما گوشے ما تو ہمائی۔ تئی وتی چیا، تئی چاہ ایرے ناکو پیروز دیما، چاہ بلے سرد بی، تو مارا چیزے اشکنائینے، زہیریگے اشکنائینے۔ ہاں۔ شر بی۔ زہیریگ نبی، ما یک زیملے شما۔ زیملے بی، زیملے بس جوان، اے شر گپ۔ جہل کن نا۔ النگ بس۔ باز، باز وش، باز وش تو گوشت۔ تو کہ مطلب چمانی تئی روژنائی شتا، تو کہ نل جتا، تو ہمیں نلا گوں وتا ساڑینتا بزاں؟ جی ہاں۔ تئی سنگت بزاں ہمیں نل بوتا؟ جی، منی سنگت ہمیں نل بوتا۔ ہاں، ہاں۔ ہاں۔ تو گڑا اولی رندا مردماں ترا چون زانت کہ ناکو پیروز نل جان؟ تو کجا اولی پروگرام ءَ کجا شتے؟ دیوان ءَ کجا شتے جت؟ ما اولی دیوان ءَ واجہ بخشی بلوچ ءِ کرا جتا۔ اولی دیوان تئی بخشی بلوچ بوتا، چو تو جی، پیسرا گوشت۔ ہاں۔ چہ ڈنی ملک ہم ترا برتگ اش دگہ جاگہ؟ ہمودا انگریز اتکا منی سی ڈی ءِ ریلے برتا۔ ہاں۔ فرانسا۔ ہاں۔ اے مشہور بوتا۔ ہاں۔ پدا چہبارا حمید اللہ حاکم سردار زئی۔ سردار زئی۔ ہمائی کرا انگریز اتکا منا لوٹتگے ڈاکٹر تاج ءَ را کہ مردم مکران اے کجا ایں؟ ہاں۔ ہمائی منا پٹتا و در گتا و انٹرویو گرائینتا انگریز ءِ کرا و پدا استے منا ہما جنکا ہمراہی گوں حمید اللہ گوں رسول بخش، من گوں ڈاکٹر تاج۔ ہاں۔ ما تربت ءِ جہازا کراچی، کراچی ءِ جہازا فرانس۔ فرانس ءَ شتگ ئے؟ جی۔ واہ۔ فرانس ءَ ما پیرس ءَ۔ بلے۔ ہما جاگہ ما شتگاں، اودا ما پروگرام کرتا۔ واجہ مئے اودا تئی چائیں واجہ۔ جی۔ پروگرام کرتا، ما دیوان کرتا، اودا جتا، پدا ما ریڈیو اسٹیشن ءَ، اما چار سازی بوتا، رسول بخش بوتا، واجہ عبدالرحمن شیخان بگٹی علاقہ کہ چنچو روچ اودا بوتش؟ ما فرانس ءَ تنکہ سوئٹزرلینڈ، ہالینڈ، بیلجیم ءَ 14 رو۔ واہ۔ گڑا اودا کہ شما ساز جت؟ ریڈیو اسٹیشن ءَ بھی من جتا، ہاں، فرانس ءَ۔ جوان۔ اودا کہ شما ساز جتا، دگہ قوم، ظاہر ایں بلوچی ساز ءَ وتی طبیعت ءَ، گڑا چو شما عشق کتا، تو چماں و نہ دیتا، بلے تو عشق کتا، ایدگہ سازندہ ءِ مردماں، آہاں چے گوشتا شمئے بابت ءَ، اے ساز ءِ بابت ءَ، بلوچی ساز ءِ بابت ءَ چے گوشتا مردم؟ آ مردماں انگریزاں ہمے گپ گوشتا و ہمے کو بلوچ، ڈاکٹر بدل خان مئے استر رد بندانی دیمے مردم بوتا۔ واجہ آیاں گوشتا کہ تئی ساز امروزتاں ہستاں، تئی ساز منی کرا ہستاں انگریزا۔ و تئی ساز مرا باز وش بی کہ ہمے دل یک زہیرے تہا بی، یک دکے تہا بی، ما سازا چالو کناں، ہمے دل سکون بی، ہما وتی ہویا۔